ٻئي پاسي P P chairman Bilawal Bhutto Zardari Uttar Waziristan ۾ security forces جي گاڏي تي حملي جي مذمت ڪئي آهي. هڪ بيان ۾ بلاول ڀٽو زرداري واقعي ۾ فورسز جي پنج اهلڪارن جي شهادت تي افسوس جو اظهار ڪيو آهي. بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته جوانن جون قربانيون اسان جي قومي خودمختياري جي تحفظ لاء آهن، قربانيون ضايع ٿيڻ نه ڏينداسين. پي پي چيئرمين چيو ته دهشتگردي خلاف پوري قوم هڪ آواز آهي، دهشتگردن کي سختي سان چٿيو وڃي. اهم خبر اوهان تائين پهچايون پيا، P P chairman Bilawal Bhutto Zardari Uttar Waziristan ۾ security forces جي گاڏي تي حملي جي مذمت ڪئي آهي. هڪ بيان ۾ پي پي چيئرمين چيو آهي ته واقعي ۾ فورسز جي پنج جوانن جي شهادت تي افسوس جو اظهار آهي. بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته جوانن جون قربانيون اسان جي قومي خودمختياري جي لاء تحفظ آهن، قربانيون ضايع ٿيڻ نه ڏينداسين. پي پي چيئرمين چيو ته دهشتگردي خلاف پوري قوم هڪ آواز آهي، دهشتگردن کي سختي سان چٿيو وڃي.